رجب بٹ the جیڑھی فیملی ہے پئی، اوندی ساری فیملی آلریڈی ولاگ اچ آندی ہے، ٹھیک ہے؟ انہاں تے ساݙے اچ فرق ہے کیا، پرابلم کیا ہے پئی؟ جیڑھا او کم کریندن اور اساں نہیں کر سکدے۔ مسئلہ اے ہے، اوندی ساری فیملی ویڈیو اچ آ ویندی ہے، ٹھیک ہے، آلریڈی اوندے اپݨے ولاگ اچ آندی ہے، تاں انہاں دی کوئی ٻیا ویڈیو بݨا گھنے تاں انہاں کوں کوئی مسئلہ کونی۔ جتوئی شہر بھی؟ ٹھیک ہے، حکم کریں، کیا کریں آپ کے لیے؟ کیا نام آپ کے چینل کا؟ اختر ولاگ۔ اختر ولاگز کے نام سے بھائی کا چینل ہے جی، جتوئی شہر سے بھائی آئے ہیں۔ آپ سب سے ریکویسٹ ہے، آپ بھائی کو لائک کریں، کمنٹ کریں، سبسکرائب کریں، بھائی کے ولاگز دیکھا کریں۔ رجب بٹ کوں سلام تھی ڳیا ساݙا۔ رجب بٹ زندہ باد، رجب بٹ زندہ باد۔ برانڈ بندہ رجب بٹ۔ السلام علیکم سنگت، کیا حال ہے سئیں؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ امید کریندا سارے بہن بھائی ٹھیک ہوسن تے اللہ دے فضل و کرم نال میں وی ٹھیک ہاں۔ تے سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، ویلا منڈا ویڈیو ہݨ بݨائی پیا ہے، ݙوجھی تریجھی ݙینہوار ہے رجب بٹ they بارے۔ بھئی اے سئیں شہری ہن، انہیں کوں سمجھ کائنی، انہیں دا گھر دا جیڑھا سسٹم ہے، ٻئے حساب کتاب دا ہے، کہیں کنے پردہ نہیں کریندے۔ وے ویلا منڈا، عزت ہر بندے دی برابر ہوندی رہندی ہے۔ توں اپݨے آپ کوں برانڈ سمجھدیں، بالکل ہی تیݙی غلط سوچ ہے، غلط تیݙی ناقص سوچ ہے۔ توں شاید رجب بٹ کوں ملݨ دا سوچیں، رجب بٹ تیکوں انکار کر ݙتے، تاں کر تے اے ڳالھیں کریندا پئیں۔ ورنہ اگر توں ونڄیں ہا، ملیں ہا رجب بٹ کوں، کݙہیں اے ڳالھ نہ کریں ہا۔ میں خود مل آیاں رجب بھائی کوں۔ رجب بٹ برانڈ بندہ ہے، بالکل ہی برانڈ بندہ ہے۔ ایویں گودا؟ ایویں، ایویں سئیں، ایویں ڳالھ ہے۔ تیکوں ملݨ واسطے آئے سے، توں گھروں ٻاہر نہیں وی نکتا۔ اوں توں بعد 3-4 لکھ وی گھنساں ویڈیو بݨاوݨ دا۔ وے خدا دا خوف کر، وے توں انہاں مراحل اچوں گزریا ہوسیں، تیکوں کوئی چیز دا پتہ کائنی۔ اگر تیݙے کنے ہݨ کوئی 4-8 آنے آ ڳن، توں اپݨے آپ کوں وݙی بلا سمجھݨ پئے ڳئیں۔ وے تیݙے 2 ݙینہوارے دے ویوز 50,000 ہے، پرلے دا 2 منٹ دے ویوز 2 لکھ دے قریب ہن رجب بٹ they. بالکل۔ اور 20، 30 لکھ ویوز آندا کھڑے ہوندا۔ توں کیا ہے اوندے اڳوں؟ اوندے بارے ڳالھیں کریندا پئیں، یہ ہے، وہ ہے۔ کم از کم ݙینہوار اچ اوکوں 100 توں 150 بندہ ملݨ ویندے۔ توں تے ہک بندے کوں نہیں مل سڳدا۔ صرف اگر ملدا ہیں انہیں کوں جیڑھا 4-5 لکھ تیݙے اڳوں مارے، ولا ونڄ تے انہیں نال ویڈیو بݨیسیں۔ ورنہ کݙہیں ٹک ٹاک the video بݨوائی کہیں نال؟ اور جیڑھے آہدے کھڑن سئیں، اے ویلا منڈا ٻہوں اچھا بندہ ہے، برانڈ بندہ ہے، او جیب اپݨی کوں بھا لئی کھڑے ہوندن، ولا چٹھا پٹی کھڑا ہوندیں توں انہیں دے اڳوں۔ رجب بٹ they بارے توں ڳالھ کریندیں، رجب بٹ the توں کݨی کائنی وی، حقیقت میں تیکوں آہدا پیاں، اور اللہ پاک کنے ݙر تے میں آہدا پیاں۔ رجب بٹ کوں اللہ پاک عزت ݙتی وی ہے، بے شک۔ اور ہے وی سہی اوندی عزت۔ توں کیا اپݨے آپ کوں سمجھدیں؟ سرائیکی ہیں توں، سرائیکیں دا مخلص تھیویں ہا۔ جتنا غریب تیݙے کنے ٹر تے آندن، پیسے کرایہ بھر تے آندن تیݙے تک، انہیں نال اگر ویڈیو بݨواویں ہا، 1 منٹ دی، 2 منٹ دی، 3 منٹ دی، تیݙی کمی آ ونڄے ہا عزت اچ، تیݙی عزت گھٹ ونڄے ہا۔ صرف کیا ہے، توں پیسے کوں اہمیت ݙتی۔ ہر سرائیکی بندہ ݙوجھے تریجھے ویڈیو تیݙے خلاف بݨائی پڑے۔ ہوندی کیا وجہ ہے؟ ہوندی وجہ صرف ایہو ہے، توں کہیں نال رسپانس نہیں وی ݙیندا۔ اور جیڑھا تیݙے کنے ملݨ آندے سکھݨا پاݨی دا نہیں وی پچھدا۔ مرغیاں ہنے کوں کھویندیں، جیندی جیب کوں بھا لئی کھڑا ہوندیں، جیندے کنے پیسے گھدی کھڑا ہوندیں، 3 لکھ، 4 لکھ، 5 لکھ۔ بڑے افسوس دی ڳالھ ہے، ویلا منڈا، زندگی دا پتہ کائنی وی، 1 منٹ سیکنڈ the وی۔ ہݨ وی خدا دا خوف کر۔ جیڑھے غریب تیکوں ملݨ آندے نا، انہیں کوں ملیا کر ادب نال، اور جیڑھے نوکر چاکر اپݨے کھڑے ہی کھڑی، انہیں کوں وی آکھ ݙتا کر، یار کوئی آوے، مہمان دی عزت کیتا کرو۔ یار 4000، 5000، 8000 جیڑھے بھر تے آندن تیݙے کنے، توں گھروں ٻاہروں نہیں نکلدا، انہیں دے دل نال کیا گزردی ہوسی؟ کجھ بغض دی ریت اچ نہیں ملدا، او ہار تے جیت اچ نہیں ملدا۔ مخلوق خدا نال پیار نبھی، رب صرف مسیت اچ نہیں ملدا۔ ویلا منڈا، خدا دی مخلوق تے رحم دلی کیتا کر، ظالم نہ بݨیا کر، مغروریت نہ کیتا کر۔ میݙی فارچونر ہے، میݙی او وی بلا ہے، او وی بلا ہے۔ اے سرائیکی بھرا تیݙیاں ویڈیو ݙٹھے نے، دلچسپی نال ہنے سرائیکی بھرا تیݙے نال تعاون کیتے نے، ولا ونڄ تے ہیں مقام تے آئیں۔ خدا دی قسم، توں ونڄ رجب بٹ کنے، 150 بندہ ڈیلی اوکوں ملݨ آیا کھڑے، اور اوندا ملݨ ݙیکھ، ملاپ ݙیکھ اوں بندے دا، کتنا ادب نال ملدے۔ میں خود ڳیا ملݨ، 1 روپے دی آفر نہیں سی کیتا اوں بندے۔ اور میݙے کنے ٻئے ڈھیر غریب آئے کھڑے ہن، میݙے کنے ٻئے ڈھیر زمیندار آئے کھڑے ہن، یکے کوں رسپانس برابر ݙتس۔ توں رجب بٹ they بارے ڳالھیں کریندیں، ہاں بھئی انہیں the family جیڑھی ہے نا شہرداری ہے۔ بھئی شہرداری دی عزت کینی ہوندی، سرائیکی دی عزت ہوندی ہے یا کہ غریب دی عزت ہوندی ہے؟ عزت یکیں دی برابر ہوندی ہے۔ سرائیکی ہے، کوئی غریب ہے یا کوئی شہری ہے، اگر ہنیں دے ٻال ہن، انہیں دی وی عزت ہے، اگر تیݙے ٻال ہن، تیݙے ٻالیں دی وی عزت ہے، ساݙے ٻال ہن، ساݙے ٻالیں دی وی عزت ہے۔ اور توں او ایہو ڳالھ ہے، سامݨے یعنی کہ ودے رہندن انہیں دے ٻال۔ تساں ٻال خفیہ ایویں ویڈیو بݨا تے ولا پھیلا ݙیندو، اے سئیں ویڈیو لیک تھی ڳئی ہے۔ اے صرف ویوز دا چکر ہے، ویوز تہاکوں بے ایمان کر ݙیندے۔ کیڑھی چیز؟ ہا سئیں ہمسائے رکیندن، یہ کریندن۔ اگر تہاکوں ہمسائے دا ݙر ہے، اینجھا کم کیتا ہی کیوں ہے؟ ہمسائے تے الزام لیندے پیو تساں۔ اے ہمسائے اے آہدن، وہ آہدن، کیا آہدن تہاکوں ہمسائے؟ اگر ہمسائے تہاݙے ایئں جو نا پہلے ݙیہاڑ گھر کنوں ٻاہر نکلن، کڈھ چھوڑن ہا تہاکوں۔ 4-5 لکھ گھندو، ولا ہمسائے انہاں کوئی ڳالھ نہیں آہدے۔ جیڑھا ایویں تہاکوں ملݨ آندے، ہوندے بارے تہاکوں آہدن بھئی اے کیوں ملݨ آئے؟ یا اتھاں کوئی بدتہذیبی کرݨ آندن جیڑھے ملݨ آندن تہاکوں۔ وے خدا دا خوف کر، وے ہݨ وی ویلا منڈا، وقت ہی، وقت ہی، سنبھل ونڄ۔ عزت ݙیوݨ والی میݙی او ذات ہے، اور ہر بندے کوں اللہ پاک عزت ݙتے۔ کجھ اپݨا معیار بݨا۔ بقایا آل ویور جیڑھے میرے دوست سݨدے پئے ہوسن، میں خود ویلے منڈے کوں ملݨ واسطے ڳیاں۔ 8-10 ہزار بھر تے ڳیسے۔ میں اسحاق نچرانی ہے، دوست ہے میرا، کٹھے ڳیسے۔ اے بندے ایہا ڳالھ کیتنے، 3 لکھ ݙیسو، ویڈیو بݨیسوں اساں۔ اور ویلے منڈے دا آکھیا ہویا ہے، ورنہ ویڈیو نہیں بݨاوݨی اساں۔ اور مزے دی ڳالھ، خدا دی قسم میں چا تے آہدا پیاں، سکڑی ایویں ویڈیو ہی نہیں بݨاوݨ ݙتا۔ صرف تصویر چھک سڳدو۔ میں آکھے بھا لاوے نہیں تصویر کوں۔ سعودی عرب ڳئے ودوں اساں، مینار پاکستان تے ڳئے ودوں، مینار پاکستان دی چلو پوری دنیا کوں ڄاݨدی ہے مینار پاکستان کوں۔ پر پاڳلا تیکوں کون ڄاݨدے؟ تصویر سئیں چھکو۔ توڑی دے مور ہاوے تہاݙے نال تصویراں چھکواؤں اساں۔ بقایا ڈھڳ سارا ساݙے دل کوں تکلیف تھئی، اساں لاہور ڳیسے اتھوں کر رجب بٹ کوں، رجب بٹ کوں سلام تھی ڳیا ساݙا۔ رجب بٹ زندہ باد، رجب بٹ زندہ باد۔ برانڈ بندہ رجب بٹ۔ ویلا منڈا توں کجھ ہی کائنی، حقیقت تیکوں آہدا پیاں، لیکن اپݨے آپ کوں ہݨ وی سنبھال ونڄ۔ وقت ہی، کہیں غریبیں دی دعا جھٹیا کر۔ ایں نہیں کوئی فیمس بندہ ہے، توں جو ڳیا ودا ہاویں عمران ریاض کوں ملݨ واسطے، کیڑھی وجہ کر تے؟ اپݨے آپ کوں فیمس مزید زیادہ کرݨ دی وجہ کر تے۔ یار خدا دا خوف کر، شرم کر کجھ، شرم کر۔ تیݙے کنے اساں ݙردے نہیں سے، نہ کہ توں ساݙے کنے ݙردیں۔ تیݙی ساݙی کیا ذاتیات ہے؟ ٻنے سماندری سے یا کوئی رشتہ دار سے جو اینجھا ڳالھیں کریندے پیسیں؟ صرف وجہ ایہا ہے اساں پیار اخلاق نال، محبت نال تیکوں ملݨ آئے ہاسے۔ جݙݨ اتھاں آئے سے صرف تہاکوں پیسے دی بھا ہے۔ اگر کوئی 2-4 لکھ تہاݙے منہ وچ مارے چا، او بھرا ہی بݨ ویندے، دوست ہی بݨ ویندے، حق ہمسائے آہدن، یار اے بندہ برانڈ ہے، ٻہوں اچھے بندن، انہیں کوں کھوا پلوا۔ اگر کوئی غریب آ ویندے تے کھڑ کھڑ تے، رول رول تے، او تیݙی نالے آلی پل تے ویڈیو بݨا تے واپسی ولدن۔ کہیں بندے ہک کوں نہیں وی ملیا۔ اگر کہیں کوں ملیا تے او وی تیݙا تعریفاں کرن ہا۔ زاہد مستوئی، اونکوں وی سلام تھی ڳیا، برانڈ بندہ ہے، حقیقت میں آہدا پیاں، اڄ تک کݙیں میں اونکوں ملیا کائنی۔ لیکن ہوندے اساں آپ ملے وے، بڑی ریسپیکٹ ݙتی تے کہیں کائنی ویلا منڈا زاہد مستوئی۔ تساں ملے وے؟ جی، جی، بہت چنڳا۔ انشاءاللہ زندگی رہ ڳئی تے زاہد مستوئی کنے اساں آپ وی ویسوں، ملسوں، ویڈیو بݨیسوں۔ اللہ پاک تہاکوں یکے سارے دوستیں کوں سلامت رکھے۔ آمین، آمین۔ تے ملسوں ہک نویں ولاگ اچ۔ سنگت تے ڳالھیں جنون کنے تھی ویندیاں رہندیاں۔ تساں بالکل ہی ناراض نہیں تھیوݨا، نہ محسوس کرݨے۔ کیوں اساں کسے ویلے منڈے کنے جیڑھی ایں بندے ساݙی عزت کیتی ہے، اساں او چیز کلیئر کر تے ݙسائی ہے۔ بقایا لو you تھی ڳیا، آل ویور ایویں محبتاں جیویں ݙکھیندے پیویں، ایویں ݙکھیندے رہوائے۔ اوکے، اللہ حافظ۔